ماحول انت پاریک نے، نے اجازت تیک نا ماحول ہمو گڑائے کرنگ نا، ہمو حساب اٹ ہرسا تینا ماحول نا حساب ٹی تینے، مطلب تبدیل کرسا کاوہ کہ کنا ماحول انت پائک کنے۔ جی۔ خیال اک کنا بھاز زیادہ ءُ، لیکن بندغ تا نسبت کنے ہمو کل گڑاتے تینا تخوئی افک۔ جی۔ کنے تینا صحیح انگا گڑاتے کہ کنے لگک کہ کنا ہرا گڑا صحیح ءِ، ای ہمودے تخوہ، ای بندغ تے اوپرہ۔ ای پاوہ کنا دا گڑا کہ صحیح ءِ، ای پاوہ صحیح ءِ، ای دا گڑا کیوہ اور بھاز جوان طریقہ ٹی کیوہ کہ ہرا بندغ داسہ کہ دا گڑان ایگری کرنگ افس، ہمو ہم ایگری کیر ہندا گڑان۔ جی۔ تو کنا طبیعت ہندن ءِ۔ مطلب، بھاز سوچیوہ ای کنا نظریہ آن دنیا ہمو نظریہ ہرنگ ءِ کپک یا او ہپک تا ہمون کہ کنا ایکسپیکٹیشنز، خیالات کنا بھاز زیادہ ءُ کہ ہموڑا او جو اریر ہمو گڑاتے ہپسہ یا ہمو گڑاتے او فالو کپسہ۔ تو بس ای اللہ ہی پارنگ کیوہ۔ تو وتا ہم شاعری ہم کنے، اردو ءَ شعر ہم نبشتہ کتا، تو اگر یک شعر ہم روش کنائے۔ ہاں۔ کہ گزر جائیں گے جب دن گزرے عالم یاد آئیں گے۔ گزر جائیں گے جب دن گزرے عالم یاد آئیں گے، تمہیں ہم یاد آئیں گے، ہمیں تم یاد آؤ گے۔ واہ، باز جوان۔ جی شرپدار، مجلس دیما روان انت، تو ما ایموشنل انٹیلیجنٹ والا گپ مجلس کنگا ایں، قدرتی ذہانت یا جذباتی ذہانت۔ تو لازم قدرت نیمگا بنی آدم ءَ ما ساری ءَ گپ جا کہ بے بہائیں نعمت رستہ۔ تو دماغ، ذہن ہم قدرت ءِ یک مزنیں اثاثہ مڈی۔ تو ایشی توکا ہر کسی وتی یک رجحان ءِ، وتی یک مزاج ءِ، طبیعت ءِ۔ تو لازمی ما اے طبیعت ءَ زانگ لوٹیں، مزاج زانگ لوٹیں۔ اے مردم کہ تئی کلیگ آں، تئی ہمکار آں، یا تئی لوگ ءِ مردم آں، تئی مات پت ایں، استاد ایں، یا چک آں، برات ایں، گوار ایں، یا تئی ہما ڈپارٹمنٹ ءَ کار کنوکیں اے دگہ مردم آں، تو آہانی نفسیات، مزاج لازمی زانگی، پرچہ کہ درائیں معاملات گوں ذہن ءَ گوں وابستگ آں۔ و دومی ایش کہ چکانی کریئر کونسلنگ ءِ توکا ہم ایموشنل انٹیلیجنٹ کہ ایشی ءِ چکاسگ مات و پت ءِ ذمہ داری یا یک کونسلنگ ءِ ضرورت استیں۔ دیما شتیں ملکانی توکا کالج، اسکول ءَ اودا وا کونسلنگ بی، چک ءِ طبیعت مزاج چارگ بی، گڑا ہمے نیمگا آ شعبہ دیم دیگ بی، وائینگ بی۔ ہما ذہانت کہ قدرت آئی داتا تو آئی ءَ وانی تو یا آ نیمگا رو تو لازم آ زندگی توکا باز چیز کتو کن۔ بلے یک شعبہ آئی ءِ مزاج نہ، طبیعت نہ، یا آ نیمگا آئی ءِ رجحان نیست تو آ نیمگا رو تو لازم ذہنی طورا پریشان بی، ڈپریشن شکار بی، دیکھ معاملات کم۔ تو اے المی ہمے معاشرے توکا الما زانگی۔ جی، علاؤالدین صاحب، انچو کہ مئے سوسائٹی ءَ مات و پت ناوانندہ، او پدا آ وڑیں مئے اسکولانی توکا ہم اے وڑیں معاملات نہ بی۔ بلے لہتے انچیں غریبیں مردم مثال باز آں، پنجگور بی، تربت بی یا بلوچستان ءِ دگہ دمگاں کہ آ مزنیں نامے پیدا کتا۔ او ام کلثوم ءَ بچار، 12 جماعت پاس کتا تو آئی ءَ وتی جذبات کتاب، کتابی شکل ءَ دیما آرگ لوٹتا۔ او کتاب تیار کتا، بس نوں ما پرنٹ ءَ زی۔ تو اے وڑیں جنک باز آں کہ کجام بھی شعبہ ءَ ایموشنل انٹیلیجنس بنیاد ءَ گانا سوت گوشگ لوٹاں یا پینٹنگ ءِ حوالہ نام پیدا کتا یا کریئر توکا باز در ہوتا۔ بلے اشانی چکاسگ، پرک کنگ، زانگ، اے سک المی، چونکہ مئے کرا اے پیمانہ و نہیں۔ تو ایشی معاملاتاں چہ وڑا سر، اے بابت ءَ ڈاکٹر صاحب، منی وتی رائے ایش انت کہ اے وقتی دنیا ءِ تہا انچو کہ تو گوشگ ءَ ات، تئی گیشتر ریسرچ انت۔ دنیا ءِ تہا کہ ایجوکیشن کونسلنگ کہ شروع کرتا ہر ملک ءِ تہا، اے وقتی یورپین کسیں کنٹریز انت، موسٹلی اودا کسیں ایجوکیشن کہ اسٹارٹ کنگ گونڈوانی، چہ مئے شمئے ادا کلچر چو آ وڑا کسے اسٹیبلش نہیں، نہ کسیں مئے علاقے تہا فیسلٹیز اویلیبل ہیں یا کسیں ہما سہولت موجود ہیں ادارہ کہ آ کونسلنگ ءِ نیمگا کسیں بری، آ ڈائریکٹ کسیں گونڈورا کتابانی کسیں بوجھ ءِ سرا ءَ دینت تو آئرا کسیں ڈیلی سلسلہ کناں تو آئی ءَ چہ کسیں دو سے چیز مارا نقصان رسگ ءَ انت۔ گونڈو ءِ سائیکی کسیں شروع ءَ چہ ڈسکریج ءِ نیمگا رو، بلے ڈسکریجمنٹ ءِ نیمگا رو کہ آرا انکریج بکناں۔ لیکن دنیا ءِ تہا کسے انو کہ جدید ایجوکیشن سسٹم ءِ سر تو پنچ ءَ پرائمری سیکشن ءَ گونڈوارا کسے صرف کونسلنگ کناں۔ ہاں، کونسلنگ بھی۔ ٹھیک ہے نا؟ آئینی کسے بالفرض جاپان ءِ ادارے تو بریے یا کسے تو ایون چائنا تو بریے، ایون کسے تی نیدرلینڈ، سویڈن، اے ہرچی کہ یورپین ملک آں، ایون کسے تی سینٹرل ایشین ملک آں میں اے کہ آزاد بوتگ۔ سر، اودا ہم ایجوکیشن سسٹم جدید کسے یورپین اسٹائل ءَ، آرا کونسلنگ کسے چے کناں کہ آرا کتاب ءِ بوجھ ءِ سرا کسے نہ دیں کہ پرچا آ بجائے شہ سکگا کسے تچی پدا نا۔ بالفرض ما وتی جندے ذاتی ایکسپیرینس ءَ سر ترا شیئر کنیں مرچی۔ ہمے کونسلنگ ءِ والا ما مذہبی فیملی ء تعلق داراں۔ مئے پیس پیروک، بون پیروک کسے ملا اندرا۔ مطلب، بل شریں عالم بوتگاں، بلکہ لکھ پڑھن کرتے پارسی ء تھا۔ امرا کسے شان داخل کو چیا مدرسے ء۔ ما وانگ شروع کو، اما سیپارہ ختم کو جلدی، اما کسے قرآن شریف را حفظ کنگ شروع کو۔ جی۔ یک جزے اما کسے حفظ کو۔ امرا کسے حافظ یا تگت اے خانوادے امرا بجائے شے کونسلنگ کنگا، انکریج کنگا، ایشی امرا لٹ دا۔ لٹ دا۔ من یاد نہ بوتاں، صبح ہاں۔ سم اسکول اشتاں بیگاہ ما 2 گھنٹہ مرا اودا حفظ وانے تش۔ تو میں یک جزے وتی خلاص کو، حالانکہ میں دلچسپی ہستا۔ جی۔ لیکن امرا سک بس سزا دا، ایشی پنشمنٹ دا۔ ہاں۔ پنشمنٹ وجہ چی بو، میں کسی مذہبی ایجوکیشن جندی کرتے۔ میں یلا دا۔ ہاں۔ ٹھیک ہے، دو رندا، سے رندا پدا من پسا داخل کو، اما کسی پدا واپس جستا می لٹھانی ترسے وجہ۔ جی۔ تو ای وقتی سر، حکومت بلوچستان یک شریں کارے کرتا، اسکول انتا، گونڈوارا کسے ما بائی فورس وانینے کے بجائے، ای کونسلنگ بایدیں پہ کنا۔ کرنت بے ٹیچر کسے بازیں، ما ٹیچر جندر ایکسپیرینس نے، لیکن ضرورت ایشیں، منی سجیشن ایشیں کہ حکومت کسے ای بابتا مکمل تیاری اگوں کسے کونسلنگ بکن تاکہ گونڈوانی ہما کسے انٹیلیجنس کے ہما رجحانات کے ہستاں، آ زانگ بباں۔ تاکہ آ وتی فیوچر ڈائریکشن ء کسے شمودا طے بکن کہ بھئی منا کسے میڈیکل ء توکا رہگی، انجینئرنگ ء توکا رہگی، لٹریچر ء توکا رہگی، منا کسے ایجوکیشن ء توکا رہگی، منا شعر و شاعری کسے ایننگ ء رہگی، فلاسفی ء رہگی، تو ای کسے گونڈوے سر شمدا پنچیں سالانی تہا ڈیٹرمائن با۔ واہ۔ اگر ایشرا بکنن تو منی خیال میں آؤکیں نسل ء یک شریں پیمانے یک کسے سوسائٹی ء را فائدے دات کن۔ پرچہ کہ تو آئی ء پدا تو ہما مطابق آئی گڑا کونسلنگ کن تو زانگ بی۔ بالکل گونڈے رجحانات زانگ بی۔ آئی ء ما اسکلاں تو زانے۔ آ ظاہر بیان تو پنچ تک ہے۔ پنچ دیم تو آرا کسے ڈائریکشن گوشے کہ تئی ڈائریکشن ایش ہے۔ او the target رو۔ اسپیسیفکلی آ رو دا۔ آ یک شریں کسے بالفرض میں شمے علاقیانی کسے مردم یورپ ء ریگاں۔ آیانی تہ کسے آناں موقع رسگ ء، آ شریں کسے باصلاحیت مردم آ فیلڈاں ریگ ء۔ بالفرض میں شمے بلیدہ کہ عبدالصمد نام انت یا کسے ہاں۔ ادا ہمے وتی آئی انٹرویو ہیں کہ جی منا ٹیچر گوشتا کہ تو برو گوں تئی پتا اودا ڈگار سرا کار کن، ترا چہ کن گوں سائنس و بیالوجی و فزکس و کیمسٹری ہے، لیکن آ انکریج نہ بوتا، آ شوتا کسے کراچی اش، کراچی پدا اودا سر کپتا، جی۔ تو آئی صلاحیت کسے اسٹیبلش مرچی کسے سائنٹسٹ جوڑے۔ باز اچھا، آئی تہ صلاحیت موجود ہے، تار ہاں۔ موقع رسے۔ باز ٹھیک ہے نا سر؟ جی شرف دار، ہاں، صلاحیت قدرت ء بتا ہر انسان ء داتا، ہر گونڈو توکا ہست، بلے آئی زانگ، زان لازمی۔ اور دنیا ء فیلڈ شعبہ باز ہاں، ہر فیلڈ توکا وترا نام پیدا کنگ لوٹی یا وتی زندگی ء منارینہ لوٹی تو المی ہے۔ تخلیقی صلاحیت قدرت نیمگا استاں، انچو کہ بلوچستان ہر حوالہ سیر و ازگار ہیں، تو ذہانت حوالہ بلوچستان نوجوان ہم سیر و ازگار آں، تو ایشی پٹ لوٹ کنگ، ایشی درگیجگ، ایشی دیما برگ، مات پتانی ذمہ داری ہیں، استاد ذمہ داری ہیں، اسکول ٹیچرانی ذمہ داری ہیں، تو لازم ایشی پٹ لوٹ کنگی۔ شرفدار مجلس دیما روان انت۔ ام کلثوم ہم وتی کتاب نبشتہ کتا، کتاب کمپوز کتا، مرچی بیار کتا کہ ما شمارا پیشی بداشیں۔ چاپ نہ بوتا، بلے تو آئی یک کم عمری ء ایف ایس سی کتا، ایف ایس سی ء بعد نوں آئی وتی دوئیں جذبات، وتی احساسات کتابی رنگ ء دیما آورتگ، تو شے زانگ بی کہ آئی توکا تخلیقی یا صلاحیت است۔ تو ام کلثوم وتی کتاب نبشتہ کنگ ء ترا خیال چوں اتکا کہ تو وتی ہما احساسات و جذباتاں یا تحریری شکل ء دیما بیارے؟ وہ کتاب نام ہم بگوش مجھے۔ اچھا، تو کلم پہلا انا کہ کنا کتاب نا پنے Be Yourself and Accept Your Mistakes۔ تو ای دا کتاب ہے ہندا خاطر لکھنگ نا خیال کنے بس، کیونکہ ای تینا پوائنٹ آف ویو بندغ تا مون تخنگ کتوٹو۔ جی۔ کنے اوتے سمجھائفنگ، ای سمجھائفنگ کتوٹو اوتے صحیح۔ تو ای سوچاٹ کہ انتئے ای اوتے لکھف تینا جذبات تے انتئے پاپر۔ کیونکہ ای پارنگ زیادہ ای لکھنگ اٹی صحیح ہو۔ تو ای پاریٹ کہ دا کتاب ء لکھو اور ہمو ہر بندغ ء مطلب پاو، یعنی ہمو ہر بندغ ء سمجھ برے کہ دا جو ارے انت پارنگ چاہک اور ننا سوسائٹی ٹی انت مریکک۔ جی۔ تو دا کتاب ء ای ہندا خاطر ان لکھاٹ کہ بندغ تے سمجھ برے، جی۔ سیلف نا بارہ ٹی سمجھ برے کہ Be yourself and accept your mistakes۔ ہندا کن خبر تمنگ اٹی ء کہ باز ہندا جذبات تا کتاب اسے، یعنی کہ داتے غلطی تا بارہ ٹی، یعنی کہ the self نا بارہ ٹی ء، بندغ تے سیلف نا بارہ ٹی پارنگ اٹی ء۔ تو ای داتے لکھاٹ کہ بندغ اگر کنا ہیت تے ان ایگری کپسہ، یعنی بندغ تے کنا ہیت سمجھ بفک، تو کم از کم او کنا لکھنگ والا گڑا تے سمجھر یا کنا لکھنگ نا گڑا کو تے سمجھ بریرک صحیح طریقہ ٹی۔ تو ہندا خاطر ان کنے دا خیال بس کہ کنے کتاب لکھنگ چاہیے۔ بندغ آتے پارنگ چاہیے، کنے تینا خیالات آتے صرف تین تو تخنگ اور قید کرنگ چاہیے افک، کنے بندغ آتن پارنگ چاہیے کہ دا دنیا ٹی دنو بندغ ہم اریر کہ دنو جذبات، دنو خیالات تخنگ والا بندغ ہم اریرک کہ ننا ٹی، سوسائٹی ٹی ہمیشہ نیگیٹو گڑاتے مونی کیرہ۔ ای چاہوہ کہ پازیٹیو گڑاتے مونی کیرک، پازیٹیو گڑاتے کیرہ، لیکن اوتا نسبت اٹ کہ ننا سوسائٹی ٹین ایجرز یعنی کہ کم عمر والا بندغ آتے ہچڑا سمجھپک ہی نہ، ہچڑا معنی ہی تخپک کہ لازمی ءِ بھلاک صحیح ہیت کیرہ، انتئے او تینا زندگی ٹی ہمو گڑائے گزرینگرہ، سروائیو کیرہ۔ تو اوتا خیال کہ چنکا تے گڑاس خبر تمپک یا چنکا بزن کم عمر نا، لیکن اوتے خبر اف کہ اینو پگہ نا دا دور چلینگے کہ ہراٹی چنکا تے ہم خبر تمک کہ انت گڑا ہراڑے کروئی ءِ، انت گڑا کروئی اف۔ مطلب اوتا ہم اسہ پوائنٹ آف ویوز مریک تو اودے ہم اہمیت تخنگ چاہیے۔ تو ہندا گڑائے ای کتابی شکل اٹی ایسٹ کہ بندغ ہندا گڑائے ہُرر اور اوٹی موٹیویشن ہلیر، یعنی کہ جوان گڑائے ہیل کیری انت۔ بس جوان۔ جی شرفدار، لازم مردم ءِ وتی احساسات، جذبات باں یا وتی تجربہ باں، وتی حالات گوزاں تو ایشاں تحریری شکل ءَ دیما آرگ المی۔ شرفداراں، ہمے وڑا ما گپاں وتی خیالاں دیما آرگ، نبشتہ کنگ المی۔ شرفداراں، مجلس ءَ دیما بریں، بلے یک اوشتے نیمگا مارا مئے پروڈیوسر گوشگا ایں، پدا مجلس ءَ دیما بریں جی۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے، منظور ترین صاحب ءَ وشیں سوتے پیش کت تو ما مجلس ءَ گیشتر بریں، دیما بریں کہ مئے موضوع سرحال ذہانت ایں، مطلب جذباتی ذہانت کو، ایموشنل انٹیلیجنس۔ تو لازم ذہانت ءِ حوالہ، مات و پت بازیں سائیکولوجسٹ بہ باں، زانگ کوشا بہ کن، چکانی ہرچ حرکتے بی، ہر مزاجے بی، گپے بی، آئی ءِ سائیکوتھراپی ءِ بنیاد ءَ چارگ بی، آئی ءِ زانگ ءِ حوالہ۔ پرچہ کہ دنیا ءِ توکا گیشتر کہ معاملات ہستاں، آ نفسیاتی آں۔ تو نفسیات ءِ مزاج سک المی، تو اے بارہ الما چارگ لوٹی۔ بلے ما سوسائٹی ءِ توکا اے بنیاد ءَ نہ چاریں۔ ہر سوسائٹی وتی یک مزاجے بی، ہر قبیلے وتی یک مزاجے بی، ہر علاقہ و دمگے وتی یک مزاجے بی، ہر مردمے وتی یک مزاجے بی۔ تو لازم ہمے وڑا انسان ءَ قدرت ءَ مختلفیں ورائٹی داتا، ذہانت ءِ حوالہ تو اے الما چارگ لوٹاں و کار کنگ لوٹاں۔ جی، ایڈوکیٹ صاحب، انچو کہ ذہانت ءِ حوالہ گپ بوگا ایں، لازم قدرت ءِ نیمگا مچا بازیں انچیں پروفیشنل ہم، مطلب گانا سوت گوشگ بہ بی، پینٹنگ بہ بی، یا یکے اگاں بینجو طبلہ جاں، تو آ یک شوقے، حبے۔ بلے مئے سوسائٹی ءَ نوں باز دیما اتکا۔ چدو ساری ما ڈاکٹر، انجینئر بارہ سوچتا۔ نوں مئے جنک بینکانی توکا نشتگاں۔ ہر شعبہ زندگی توکا واراں، آرٹیفیشل انٹیلیجنٹ ہم دیما اتکا۔ اے نیمگا آگاں ڈیجیٹل دور ءِ حوالہ۔ تو لازم پروفیشنل ہم پراہ و شایگان بوتگاں، مارکیٹنگ یا تو لازمی درائیں شعبہ توکا کہ